أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، سۈرە بەقەرەدىن 257-ئايەت كېلىپ توختاپ قاپتىكەنمىز. كېلىپ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت. قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى. ئاللا مۆمىنلەرنىڭ ئىگىسىدۇر. ئۇلارنى كۇپرنىڭ زۇلمىتىدىن ئىماننىڭ يورۇقلۇقىغا چىقىرىدۇ. كاپىرلارنىڭ ئىگىسى شەيتاندۇر. ئۇلارنى ئىماندىن، ئىماننىڭ يورۇقلۇقىدىن گۇمراھلىقنىڭ قاراڭغۇلۇقىغا چىقىرىدۇ. ئەنە شۇلار ئەھلى دوزاختۇر. ئۇلار دوزاختا مەڭگۈ قالغۇچىلاردۇر. پەرۋەردىگار توغرىسىدا ئىبراھىم بىلەن مۇنازىرىلەشكەن، ئاللاھنىڭ ئاتا قىلغان پادىشاھلىقى ئۇنى ئىبراھىم بىلەن مۇنازىرىلىشىشكە ئېلىپ كەلگەن ئادەم، يەنى نەمرۇدنى كۆرمىدىڭمۇ؟ ئەينى زاماندا ئىبراھىم ئاللاھنىڭ بارلىقىغا دەلىل كۆرسىتىپ، مېنىڭ پەرۋەردىگارىم ئۆلۈكنى تىرىلدۈرەلەيدۇ، تىرىكنى ئۆلتۈرەلەيدۇ دېدى. ئۇ، مەنمۇ ئۆلۈكنى تىرىلدۈرەلەيمەن، تىرىكنى ئۆلتۈرەلەيمەن دېدى. نەمرۇد ئۆلۈم ھۆكۈم قىلىنغان ئىككى ئادەمنى چاقىرتىپ كېلىپ، بىرىنى ئۆلتۈردى، بىرىنى قويۇپ بەردى. ئىبراھىم نەمرۇدنىڭ بۇنداق ھاماقەتلىكىنى كۆرۈپ، ئاللاھ ھەقىقەتەن كۈننى شەرقتىن چىقىرالايدۇ. خۇدالىق داۋاسى قىلىدىغان بولساڭ، سەن ئۇنى غەربتىن چىقىرىپ باققىن، دېدى. بۇنداق پاكىت ئالدىدا كاپىر ئېغىز ئاچالماي قالدى. ئاللاھ زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ياكى سەن تام ئۆگزىلىرى يىقىلىپ ۋەيران بولغان خارابە شەھەر، يەنى بەيتۇل مۇقەددەستىن ئۆتكەن كىشىنى، يەنى ئۇزەيرنى كۆرمىدىڭمۇ؟ ئۇ ئەجەبلىنىپ، ئاللاھ بۇ شەھەرنىڭ ئۆلگەن ئاھالىسىنى قانداق تىرىلدۈرەر؟ دېدى. ئاللاھ ئۇنى 100 يىل ئۆلۈك ھالىتىدە تۇرغۇزۇپ، ئاندىن كامال قۇدرىتىنى كۆرسىتىش ئۈچۈن تىرىلدۈردى. ئاللاھ پەرىشتە ئارقىلىق ئۇنىڭدىن، بۇ ھالەتتە قانچىلىك تۇردۇڭ؟ دەپ سورىدى. ئۇ، بىر كۈن ياكى بىر كۈن يەتمەيدىغان ۋاقىت تۇردۇم، دېدى. ئاللاھ ئېيتتى، ئۇنداق ئەمەس، تولۇق 100 يىل تۇردۇڭ. يېمەك ئىچمىكىڭگە قارىغىنكى، بۇزۇلمىغان. ئىشىكىڭگە قارىغىنكى، ئۇنىڭ سۆڭەكلىرى چىرىپ كەتكەن. ساڭا يۇقىرىقىدەك ئادەتتىن تاشقىرى ئىشلارنى قىلغانلىقىمىز سېنى بىز كىشىلەرگە قۇدرىتىمىزنىڭ دەلىلى قىلىش ئۈچۈندۇر. بۇ سۆڭەكلەرگە قارىغىنكى، ئۇنى قانداق قۇراشتۇرىمىز، ئاندىن ئۇنىڭغا گۆش قوندۇرىمىز. يۇقىرىقى ئىشلار ئۇنىڭغا ئېنىق بولغان چاغدا، يەنى ئۇ روشەن مۆجىزىلەرنى كۆرگەن چاغدا، ئۇ مەن ئاللاھنىڭ ھەممە نەرسىگە قادىر ئىكەنلىكىنى بىلدىم، دېدى. خوش. الله ولي الذين آمنوا. الله يتولى المؤمنين بنصره وتوفيقه وحفظه. يخرجهم من ظلمات الكفر إلى نور الإيمان. والذين كفروا أنصارهم وأولياؤهم الأنداد والأوثان الذين يعبدونهم من دون الله يخرجونهم من نور الإيمان إلى ظلمات الكفر. أولئك أصحاب النار الملازمون لها هم فيها باقون بقاء أبديا لا يخرجون منها. ئاللاھ مۇئمىنلارغا ئۆز ياردىمى ۋە ئۆزىنىڭ تەۋپىقى ۋە ئۆزىنىڭ ھىمايىسى، ئاسرىشى بىلەن ئىگە بولىدۇ. ئۇ مۇئمىنلارنىچۇ كۇپۇرنىڭ قاراڭغۇلۇقلىرىدىن ئىماننىڭ نۇرىغا چىقىرىدۇ. ئۇنىڭ ئەكسى كاپىرلارغا كەلسەك، ئۇ كاپىرلارنىڭ ياردەمچىلىرى ۋە ئۇلارنىڭكى ئەۋلىيالىرى ۋە بۇتلاركى، ئۇلار ئاللاھنى قويۇپ قويۇپ باش ئۇرۇۋاتقان، چوقۇنۇۋاتقان بۇتلىرى ئۇلارنى ئىماننىڭ نۇرىدىن كۇپۇرنىڭ قاراڭغۇلۇقلىرىغا چىقىرىدۇ. ئۇلار بولسا دوزاخنىڭكى ئەسھابلىرىدۇر. دوزاخ ئىگىلىرىدۇر. ئۇ دوزاخنى ئۇلار لازىم تۇتقۇچىدۇر. ئۇلار ئۇ دوزاختىچۇ مەڭگۈ چىقماي ئاشا تۇرغۇچىدۇر ۋە ئۇلار ئۇ يەردە مەڭگۈ قېلىپ قالغۇچىدۇر. هل رأيت أيها الرسول أعجب من حال هذا الذي جادل إبراهيم عليه السلام في توحيد الله تعالى وربوبيته، لأن الله أعطاه الملك فتجبر وسأل إبراهيم من ربك؟ فقال عليه السلام: ربي الذي يحيي الخلائق فتحيا ويسلبها الحياة فتموت، فهو المتفرد بالإحياء والإماتة. قال: أنا أحيي وأميت، أي أقتل من أردت قتله وأستبقي من أردت استبقاءه. فقال له إبراهيم: إن الله الذي أعبده يأتي بالشمس من المشرق، فهل تستطيع تغيير هذه السنة الإلهية بأن تجعلها تأتي من المغرب؟ فتحير هذا الكافر وانقطعت حجته. شأنه شأن الظالمين، لا يهديهم الله إلى الحق والصواب. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئاللاھنىڭ بىرلىك ۋە بارلىقى ۋە ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەب ئىكەنلىكى ھەققىدە تالاش-تارتىش قىلغان، جېدەل-ماجىرا قىلغان بۇ كىشىنىڭ ھالىدىنمۇ ھەيران قالارلىق، قىزىقارلىق بىر ئەھۋالنى كۆردۈڭمۇ؟ چۈنكى ئاللاھ ئۇنىڭغا پادىشاھلىقنى بەردى. بۇ بىراز جەبىر سالدى، ھاكاۋۇرلۇق قىلدى. ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامدىن شۇنداق سورىدىكى، خۇدايىڭ كىم؟ دەپ. ئىبراھىم ئەلەيھىسسالام دېدى، مېنىڭ خۇدايىم بولسا پۈتۈن مەخلۇقاتلارنى ياراتقان زات. ئۇنىڭدىن كېيىن ئۇ مەخلۇقاتلارچۇ؟ مېنىڭ رەببىم پۈتۈن مەخلۇقاتلارنى تىرىلدۈرگەن زات. ھازىر. ئاندىن كېيىن ئۇ مەخلۇقاتلار ياشايدۇ. ۋە ئۇ مەخلۇقاتلاردىن ھاياتلىقنى تارتىۋاتىدۇ. ئاندىن كېيىن ئۇ مەخلۇقاتلار ئۆلىدۇ. دېمەك، ئۇ زات ئىھيا ۋە ئىماتەت، تىرىلدۈرۈش ۋە ئۆلتۈرۈش دېگەن بۇ سۈپەتكە يەككە يېگانە بولغان زاتتۇر. دېگەندىن كېيىن دېدى-دە بۇ نۇمرۇد، مەنمۇ تىرىلدۈرەلەيمەن ۋە مەنمۇ ئۆلتۈرەلەيمەن دېدى. يەنى ئۆلتۈرەلەيمەن، ئۇنى ئۆلتۈرۈشنى مەقسەت قىلغان ئادەمنى ئۆلتۈرەلەيمەن. ۋە ئۇنىڭ ھاياتىنى تىرىك قالدۇرۇشنى مەقسەت قىلغان ئادەمنى تىرىك قالدۇرالايمەن دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئىبراھىم ئەلەيھىسسالام دېدىكى، مەن قۇلچىلىقنى قىلىۋاتقان خۇدايىم بولسا كۈننى كۈنچىقىشتىن چىقىرىدۇ. ئەگەر كۈچۈڭ يەتسە، مۇشۇ خۇدالىق قانۇنىيەتنىڭ ئۆزىنى ئۆزگەرتەلەمسە، ئۇنى ئۆزگەرتىپ، ئۇنى سەن بىر كۈن پېتىشتىن كەلتۈرۈپ باققىنە ئەگەر، مۇشۇنىڭ ئىمكانىيىتىڭ بارمۇ؟ دېگەندىن كېيىن بۇ كاپىر ھەيرەتتە قالدى ۋە ئۇنىڭ ھۆججىتى بەربات بولۇپ، ھۆججىتى كېسىلدى. بۇ كاپىرنىڭكى ئەھۋالى ئاللا ھەققە ۋە توغرا ئىشقا يېتەكلىمەيدىغان باشقا زالىم، مۇشۇنداق بەتخۇي شورپەشالىنىڭ ھالىغا ئوخشاشتۇر. خوش. أو هل رأيت أيها الرسول مثل الذي مر على قرية قد تهدمت دورها وخوت على عروشها فقال: كيف يحيي الله هذه القرية بعد موتها؟ فأماته الله 100 عام ثم رد إليه روحه وقال له: كم قدر الزمان الذي لبثت ميتا؟ قال: بقيت يوما أو بعض يوم. فأخبره بأنه بقي ميتا 100 عام، وأمره أن ينظر إلى طعامه وشرابه وكيف حفظهم الله من التغير هذه المدة الطويلة، وأمره أن ينظر إلى حماره كيف أحياه الله بعد أن كان عظاما متفرقة، وقال له: ولنجعلك آية للناس، أي دلالة ظاهرة على قدرة الله على البعث بعد الموت. وأمره أن ينظر إلى العظام كيف يرفع الله بعضها على بعض ويصل بعضها ببعض، ثم يكسوها بعد الالتئام لحما، ثم يعيد فيها الحياة، فلما اتضح له ذلك عيانا اعترف بعظمة الله وأنه على كل شيء قدير وصار آية للناس. ياكى كۆرمىدىڭمۇ سەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئانداق بىر شەخسنىڭ ئوخشىشىنىكى، بۇ بىر قەريەنىڭ ئۈستىدىن ئۆتكەن بىر ئادەمنى كۆرمىدىڭمۇ؟ كى بۇ قەريەنىڭكى تام تورۇسلىرى چۈشۈپ كەتكەن. بۇنىڭ دەۋر ئىمارەتلىرى ھەممىسى ئۆرۈلۈپ، ۋەيران چۈشۈپ كەتكەن. ۋە ھەممىسى وخاوت على عروشها، ۋە ھەممىسى يىقىلىپ چۈشكەن. مۇشۇنداق بىر خارابلىق بىر يەرگە، بىر يەردىن ئۆتكەنلىكىنى كۆرمىدىڭمۇ؟ فقال: كيف يحيي الله هذه القرية بعد موتها؟ بۇ قەريەدىن ئۆتكەن كىشى شۇنداق دېدى-دە. نېمە دەپ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قەريە، بۇ خارابلىققا ئايلىنىپ كەتكەندىن كېيىن، بۇ قەريە ئەھلى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، قانداقمۇ تىرىلدۈرىدىغاندۇ بۇنى؟ دېدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىنىچۇ 100 يىل ئۆلتۈردى. ئانىڭدىن كېيىن، 100 يىلدىن كېيىن ئۇنىڭغا ئۇنىڭ روھىنى قايتۇردى. ئېنىڭ ئۈچۈن دېدىكى، سەن ئۆلۈك ھالەتتە قانچىلىك مۇشۇ يەردە قېلىپ قالدىڭ؟ دېگەندە، ئۇ كىشى دېدى، بىر كۈن ياكى يېرىم كۈن قالغان دېمە، دېدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كىشىگە شۇنى خەۋەر بەردىكى، چوقۇم ئۇ ئۆلۈك بولۇپ 100 يىل قېلىپ قالدى دېگەننى خەۋەر بەردى. ئۇنىڭغا، ئۇنىڭكى يېمەك-ئىچمەكلىرىگە قاراپ بېقىشقا بۇيرۇدى. قانداق ساقلاپ قالدى ئۇ يېمەك-ئىچمەكنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا؟ مۇشۇ ئۇزۇن مۇددەتتە بۇنىڭكى تەمى، رەڭگى-رويىنىڭكى ئۆزگىرىپ كەتمىگەنلىكىدىن، قانداق مۇشۇ 100 يىل مۇددەتتە بۇنىڭ يېمەك-ئىچمىكىنى ساقلاپ قېلىپ قالدى؟ بۇنىڭغا قارا، دېدى. ۋە بۇنىڭ ئېشىكىگە قاراپ بېقىشنى بۇنى بۇيرۇدى. قانداق تىرىلدۈردى ئۇ ئېشەكنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا؟ ئۇ ئېشەك سۆڭەك پارچە-پارچە بولۇپ، ھەممىسى شۇنداق يەرگە چاپلىشىپ تۇرغان، يەر پارچە-پارچە سۆڭەك بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭ ئېشەكنى قانداق تىرىلدۈرگەنلىكىنى بۇنىڭغا قاراشقا، ئەقىل نەزىرى بىلەن قاراپ بېقىشقا بۇيرۇدى. ۋە دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشى ئۈچۈن، ئەلبەتتە قىلىمىز بىز، يەنى ئۇ زەكەرىيا ئەلەيھىسسالام دېمەكچى-دە. ۋە دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشى ئۈچۈن، ئەلبەتتە قىلىمىز بىز ساڭا، ئايەت قىلىمىز بىز. ئىنسانلار ئۈچۈن، يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرىتىغا، قۇدرىتىنى ئۇقتۇرىدىغان روشەن بىر دەلىل قىلىمىز. نېمىگە دېسە، ئۆلگەندىن كېيىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قەتئىي زادى مەخلۇقاتلارنىچۇ تىرىلدۈرۈشكە قادىركەن دېگەنگە روشەن بىر دەلىل، پاكىت بولسۇن ئۈچۈن بۇنى بىر دەلىل، ئايەت، پاكىت قىلىمىز دېدى. ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىگە بۇ سۆڭەككە قاراپ بېقىشنى بۇيرۇدى. قانداق كۆتۈردى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۆڭەكلەرنىڭ بەزىسىنى بەزىسىگە، ئۈستىگە. ۋە ئۇنىڭ بەزىسىنى بەزىسىگە قانداق ئۇلايدۇ، مەسىلەن، بۇ ئاجراپ چۈشۈرۈپ، يەرگە چاپلىشىپ كەتكەن بىر سۆڭەكنىڭ ئۆزىنى قانداق مۇشۇنداق ھالەتكە قايتا يەنە، بۇ نېمە قىلىدۇ، ئەسلىگە كەلتۈرەلەيدۇ، بۇنىڭغا قاراپ باققىن دەپ. ئانىڭدىن كېيىن بۇنىڭچۇ، بۇنى بىر توپلىغاندىن كېيىن، سۆڭەكلىرىنى توپلىغاندىن كېيىن، ئۇنىڭ بىر گۆشنى نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. كىيدۈرىدۇ. بۇنىڭغا قاراپ باققىن. ئانىڭدىن كېيىن ئۇ نېمىگە، ئۇ سۆڭەككىچۇ ھاياتلىقنى ئىئادە قىلىدۇ. بۇنىڭغا قارىغىن. بۇ ئىش ئۇ كىشى ئۈچۈن ئايانەن ۋە بايانەن كۆز ئالدىدا روشەن بولغاندىن كېيىن، ئېتىراپ قىلدى بۇ كىشى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كاتتىلىقىنى، نەقەدەر قادىر ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدى ۋە دېدى، ۋە چوقۇم ئۇ كىشى بولسا، ئۇ ئاللاھ ھەر نەرسە كۈچ يەتكۈچى ئىكەن، دېدى. ۋە بۇ پۈتۈن ئىنسانلار ئۈچۈنچۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئۆلگەندىن كېيىن قايتا ئۇ ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشكە قادىر ئىكەن دېگەنگە بىر ئايەتكە ئايلاندى، ئايەت بولدى دەيدۇ. خوش، ئايەت كەرىمدە، بىزگە شۇ ئۆزىمىز بايقىيالىغان مىقداردا مەلۇم بەزى بىر بالاغىي تەرەپلەر بولسا، ئۇنى دەپ ماڭدۇق ۋە شۇنداق قىلىمىز ئىنشاللا يەنە. ئايەت كەرىمىدە يەنە مىنەززۇلۇماتى ئىلەننۇر دېيىلدى. بۇنىڭدا بىر بالاغىي بولغان بولۇپ، بالاغەت قائىدىلىرى. بۇنىڭ مىنەززۇلۇماتى ئىلەننۇر ئىستىئارە تەسرىھىيە ۋە تەسرىھىيە ۋە بۇنىڭدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كاپىرلارنى زۇلۇمدىن نۇرغا چىقىرىدۇ دەيدۇ. زۇلۇمدىن، كۇپۇردىن دېمەكچى-دە. كۇپۇردىن ئىمانغا دېمەكچى بۇ يەردە. بۇ يەردە قانداق بولدى؟ ئىستىئارە تەسرىھىيە دېگەن نېمە دېسە، بالاغەتتە ئىستىئارە تەسرىھىيە دېگەن مۇشەببەھۇن بىھ زىكىر قىلىنىدۇ. ئۇ مۇشەببەھچۇ مەھزۇپ بولىدۇ. بۇنىڭ ئۆزىنى بىز ئىستىئارە تەسرىھىيە دەيتتۇق. مەكنىيەنىڭ ئەكسىدە. بۇ يەردە زۇلۇمات مۇشەببەھۇن بىھ. بىز بۇ يەردە كۇپۇرنى نېمىگە ئوخشاتتۇق؟ زۇلۇمغا ئوخشاتتۇق. مانا كۇپۇر مۇشەببەھ. زۇلۇماتچۇ مۇشەببەھۇن بىھ. مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. مۇشەببەھ مەھزۇپ، بولسىمۇ كۇپۇرى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە كۇپۇرنى زۇلۇماتقا تەشبىھ قىلدى. ئىماننى نۇرغا تەشبىھ قىلدى يەنە. يەنى مۇشەببەھ بولغان ئىمان، ئۇ مەھزۇپ بولدى. ئەننۇر بولغانچۇ مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. بۇنىڭ ئۆزى نېمە دېيىلەتتى؟ ئىستىئارە ئەت-تەسرىھىيە دېيىلىدۇ بۇنى. بالاغەت قائىدىلىرىدە. ھە، بۇنىڭدا يەنە، زۇلۇمات دەپ جەمئىي كەلتۈردى. نۇر دەپ بۇ نۇر مۇپرەت كەلتۈرۈلدى. چۈنكى ھەق بىر دېمەكچىدە. نۇر، يەنى ئىمان، ھەقىقەت بىر. زۇلۇمات، يەنى زۇلۇمنىڭ بۇنىڭ نېمىلىرىچۇ بەك كۆپ. ئۇنىڭكى يوللىرى بىر قانچە بولغاچقا، بۇنىڭدا زۇلۇمات دەپ جەمئىي كەلتۈرۈش شۇ. خوش. ئەلەم تەرە ئىلەللەزى ھاججە. بۇ ئەلەم تەرە دېگەن ئۆزىدە بۇ ئىستىپھام تەئەججۇپ ئۈچۈن. ئىستىپھام تەئەججۇپ ئۈچۈن. قاراپ باققىنا، مۇشۇنداق بىر گەپ قىلىق بارمۇ؟ بۇ نۇمرۇتنىڭكى بۇ ئىبراھىم بىلەن مۇشۇنداق بىر ھۆججەتلىشىش بارمۇ؟ مۇشۇنداق ھەق، مۇشۇنداق روشەن دەلىل پاكىت ئالدىدىمۇ مۇشۇنداق تاقا-تۇقا يۈلۈپ، مەن، مۇشۇنداق قىلغان بارمۇ دېگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭكى گەپ سۆزىدىنچۇ بەك ھەيران بولۇپ، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا «ئەلەم تەرە ئىلەللەزى» دەپ، مانا دەپ، كۆرمىدىڭمۇ دەپ. بۇ يەردە كۆرۈش، ئۇ رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كۆز بىلەن كۆرمىدىڭمۇ دېگەنلىك ئەمەس. بۇ ئۇنداق دېسە، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارىلىقىدا 5000 يىل ئەتراپ بار دېگەن گەپتە. بۇ ئەمدى قەلبىي كۆرۈش، قەلبىڭ بىلەن كۆرمىدىڭمۇ دېمەكچى دەيدۇ. يەنى رۇئيە، رۇئيە ئەل قەلبىيە، مۇشۇ مەقسەت. ئىستىپھام بۇ يەردىكى تەئەججۇپ ئۈچۈن. خوش. يۇھيى ۋە يۇمىت دېگەننىڭ ئۆزىچۇ بۇ يەردە مۇزارى سىيغىسىدىن ئىپادىلەندى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ تەجەددۇتنى ئۇقتۇرۇش ئۈچۈن. مېنىڭ رەببىم مەخلۇقاتلارنى ھەم ئۆلتۈرىدۇ، ئۇلارنى تىرىلدۈرىدۇ ھەم ئۆلتۈرىدۇ. بۇ مانا داۋاملىق يېڭىلىنىپ، ھەر دائىم بولۇپ تۇرىدۇ دېگەندەك. تەجەددۇتنى ئۇقتۇرۇش ئۈچۈن. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە رەببىيەللەزى يۇھيى ۋە يۇمىت. مېنىڭ رەببىملا، مېنىڭ خۇدايىملا تىرىلدۈرىدۇ ۋە ئۆلتۈرىدۇ دېدى. بۇنىڭدىكى بۇ رەببىيەللەزى يۇھيى ۋە يۇمىت دېگەننىڭ ئۆزىچۇ قەسىر بار-دە، بۇ قەسىرنى ئۇقتۇرىدۇ. يەنى ئىھيا ۋە ئىماتەت دېگەن بۇ سۈپەت رەببىمغىلا مەنسۇپ دېمەكچى دەيدۇ. بۇ قەسىر سۈپەت ئەلەل مەۋسۇپ. خوش. ئۇنىڭدىن باشقا، أنى يحيي هذه الله بعد موتها. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ قەريەنى قانداقمۇ تىرىلدۈرىدۇ؟ ئۇ قەريە ئۆلۈپ كەتكەندىن كېيىن دەپ، أنى يحيي هذه الله بعد موتها. قەريە دېدى. بۇنىڭدا قەريە، بۇنىڭدىن، قەريەنىڭ ئۆزى ئەمەس، قەريەنىڭ سۇككانلىرى، ئاشۇ ئولتۇرغان خەلقلەرنى دېمەكچىدە. بۇنىڭدا ھېلىقى مەجاز مۇرسەل دېگەن بىر گەپ بار. بۇ يەردىن ھېلىقى مەھەل تىلغا ئېلىندى. ئاشۇ خەلق ياشايدىغان، ئاشۇ خەلق ئاشەدە ماكانلىشىدىغان، ئولتۇراقلىشىدىغان ماكان. بۇ تىلغا ئېلىندى، قەريەنىڭ ئۆزى تىلغا ئېلىندى. مەقسەت بۇندىن سۇككان، ئاشەدىكى نوپۇسلار، ياشايدىغان خەلق مەقسەت قىلىندى. دېمەك، مەھەل تىلغا ئېلىندى، ھال ئىرادە قىلىندى. بۇنىڭ ئۆزىنى مەجاز مۇرسەل دەپ ئاتىلىدۇ، ما خىلدىكىلەرنىڭ ئۆزىنى. مەجاز مۇرسەلچۇ، ئالاقە غەيرىي مۇشابىھە بولغان بولسا، مەجاز مۇرسەل دەيتتۇق. ئېنىڭدىن باشقا، بۇنىڭدا ئەمدى باشقا بەزى بىر پايدىلار، بۇ ئايەتتە ئەمدى، بەزى بىر پايدىلار بولغان بولۇپ، مۇپەسسىر مۇجاھىدنىڭ دېگىنىدە، بۇ دۇنياۋى پادىشاھلاردىن تۆت ئۆتۈپتىكەن-دە گەپتە. سۇلايمان ئەلەيھىسسالام ۋە ئىسكەندەر زۇلقەرنەين، ئىككى مۇئمىن پادىشاھلار. يەنە ئىككى كاپىر پادىشاھ، بىرسى مۇشۇ نۇمرۇد، بىزچە نەمرۇد دەپمۇ قويىدۇ. ئەمما دېگەن ئاتالغۇ سەل جىقراق. نۇمرۇس دەپمۇ قويىدىكەن بەزىلەر. دال بىلەن ئەمەس، زە بىلەن. نۇمرۇد دەپمۇ قويىدىكەن. يەنە بىر بۇختەنەسسەر. كى مۇشۇ بەيتۇل مۇقەددەسنى ۋەيران قىلىۋاتقان، خاراباتلىققا ئايلاندۇرۇۋاتقان بۇختەنەسسەر دېگەن بۇ بىر كاپىركەن. دېمەك، دۇنياۋى پادىشاھلاردىن تۆتى ياشىغان دېمەكچى ئىكەن. ئىسكەندەر زۇلقەرنەين ۋە سۇلايمان ئەلەيھىسسالام. بۇ ئىككىسى مۇسۇلمان ۋە نېمىچۇ ئىككى كاپىردىن، نۇمرۇد ۋە بۇختەنەسسەر مۇشۇلار. ئەنبىيادە يەنە بىرگە بۇ نېمىنىڭكى، زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ سوئالى، ھېلىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق بۇ قەريەنى تىرىلدۈرىدۇ؟ أنى يحيي هذه الله دېيىشتە، بۇنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھېلىقى بىر تىرىلدۈرۈش قۇدرىتىغا شەك قىلغانلىق ئەمەس. بۇ شەكتىن چىقمايدۇ. بۇ پەقەتلىكلا ئۇ تىرىلدۈرۈشنىڭ كەيپىياتىدىن سوراۋاتىدۇ. قانداق تىرىلدۈرىدۇ دېگەندەك. خوش. يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بۈگۈن خوش. بۈگۈن مۇشۇنداقراق دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىپ تۇرىمىز، ئىنشائاللا. دەرسىمىزنىڭكى داۋامى، ئاللا خالىسا، ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.